تعال kulanti wacan oo wanaagsan daawadayaal meel kastoo naga daawanaysaan oo muuqayagii codkaygu idiga soo gaadhayo waa barnaamijkii hal abuurka hirgalay oo saacadahan oo kale aad uga barateen shaashada Star TV. Barnaamijba barnaamij ayuu ka xiise badan yahay, barnaamijba barnaamij ayuu ka hal abuursan yahay. Caawa waxaa marti iigu ah Foosiye Axmed Cumar oon idin tusi doono. Foosiye, ku soo dhowow barnaamijka hal abuurka hirgalay. Waxqabadkeedana caawa waan daawan doonaa Foosiye, waxaanan hubaa inaad ka wada heli doontaan. Foosiye, shaashada Star TV ku soo dhowow. Aad u mahadsantahay, alxamdulillah. Foosiye, Foosiye waa tuma? Foosiye Axmed Cumar, waa inaan dhalinyaro ka mid ah oo reer Somaliland. Xagee waad ku kortay, ku barbaartay, intaad ku soo leekaatay Foosiye? Waxaan ku dhashay magaalada Alcayn, wadanka Imaaraat Carab, ku soo barbaaray ilaa sekondariga soo dhameeyay. Goorma ayaad Hargeysa timiday? Hargeysa waxaan nimid sanadka 2002. Markii aad sekondarigii iyo waliba dugsigii hoose dhexaba aad ku soo dhameysay Imaaraadka, waliba magaalada Alcayn. Foosiye, waxaad timiday Hargeysa, jaamacadeed gashay, kuliyadeenad qaadatay? Tacliinta jaamacadeed waxaan bilowday Adna Aadan Hospital. Halkaas waxaan ka soo bartay nurse iyo midwife. Markii aad dhameysay kuliyadda caafimaadka, maxaad ku shaqo gashay, maxaad jecleed inaad ka shaqeyso, maxaad si qabatay? Markii hore waxaan bilowday isbitaalka Adna, kadib waxaan dhoofay wadanka Jabuuti, kadib dalkii aan soo noqday dhakhtarka weyn ba ayaan shaqan tagay, kadib waxaan Gargaar Hospital, kadib hay'adaha ayaan shaqan tagay ilaa kliinika magaalada ka mid ah ayaan ka shaqatay. Waa tahay Foosiye, waxaa tahay artis, wax kalena way inoo harsan yihiin waliba. Ood ku guuleysatood biladoodina ina ag taalo sheegi mayno, laakiin horta artiska aan ku horeysiino. Foosiye, goorma ayay kugu dhalatay inaad artis noqoto? Marka hore waxaan bartay artska markaana iskuulkii primary ku jiray anoo yar, markaas waxay igu noqotay hobby. Kadib waxaan siray bal sii wad shay jeceshay weyaan. Kadib dalkii markaan nimi ana waxaan siray bal fikradaas bal sii tabiq. Markaas waxaan ku mahadnaqanayaa qoladii Sonyo Umbrella, iyaga bay caawiyeen inaan riyadii inaan rumeeyo. Markaas sawiraanta saas kale ayaan sameeyay. Ay riyada ayaa noqotay xaqiiq. Waa tahay markii riyadaadi ku rumowday eed waliba sawirkii u horeeyay sawirtay. Bal aynu wada eegno riyada rumowday iyo sawirka ugu horeeyay ay Foosiye sawirtay. Sawirka ugu horeeya kan buu ahaa. Muxuu ka turjumayaa sawirkan aad Foosiye aad sawirtay? Sawirkan wuxuu ka sheekeynayaa Afrika, dhirtii iyo xayawaanka meesha ku nool, maroodi iyo dhasheed. Markaas waxaan siray bal sawir oo ka sheekeynaysa wadanka Afrika. Markaas kalaraantan isticmaalay oo rinshi spray baan isticmaalay. Markaas kaas ayaa maskaxda ayaa soo dhacday inaan sameeyo. Kalarkan wuxuu isugu jiraa kalaro kala duwan. Waliba waxaan arkayaa haddaanan khaldanayn inay cadceedi sii dhacayso geed weyn, maroodigii iyo waliba beertii xayawaanka ku noolaayeen. Waqti intee le'eg ayuu sawirka quruxda badan leh qiimaha leh kugu qaatay? Xamdow, sawirka waxay iga qaatay ilaa nus saac bay iga qaatay. Marka fikir ahaan waxaad ku haysatay maskaxdaada, mise sawir aad aragtay baad istiribal gacantaada ku sawir? Kan baa maskaxdii ayaan ku hayay. Markaas wixii maskaxda ayaan boorkan ku dabaqay. Sax, bal aan eegno sawirka labaad iyo Foosiye iyo halka artiskii la gaaray. Sawirka labaad waxay waa cadceed ka dhac iyo geedka jacaylka. Markaas sawirka markaan sameeyay ayaa markiiba aan ka helay aad iyo aad. Waxaad ka dhigaysay cadceedii oo sii dhacday iyo waliba geedka jacaylka ee lamaanaha isjecelay ku balamayeen ay hoos istaagayeen? Ilaahay waxaan barayaa inaan dhiicajiyo sawirkan.
أنا جي داود يا شبوين عتبيين وأنا نعتبين دونا استجنا وقت إنت لك أيك وقعت سوران ديسو. أنا أفرت ميرد وواحد سقي إنه رنشكو إنه قلا كده باستبك لا أنا سمسن لا سوى جيت كا مركز واحد سري إنتي هري يرا قلا كده باجيت كا صور. وات هاي فرق موقع نبل أورنج رفانا له سورة ذاين محل هذا فوسيا عودن كذا ما نمينه إن سورة كيف حيجي إن فوسيا سجن قلن كوقعد صيد كدكتي مسكح ذادي يولي با مرقاجي وصور مدبو كدرين هاي سور بس سور بو كدرين هاي إن سور كان وابقوري جيتكي أريجي ينلاشي هاي وأنا هبين ريركو وحبي كرنيا مركز أنا وحنسري بل أقل صومال برسيسو مركز أنا ما وانش على إن ذلكي يو وحي إن كوتشرم أي وحنس نلاشي إن ميجا أم بباديها هي مركز وحنسري بل تعسى أي وحنسري بس كحد كوتشر وحنسري بس يطبق واقف وات هاي هل كا واحد كده يجي إن أرجي أو شوغا حاجة إنه واحد كده يجي إن سنة فيلا يو ريركي أو درجي كرسنايا يلا بدي إن غوري أم بهوي إيه دجنائين كده يو هريرة كحجة حاجة وحكو صوران صورة يا الركلة يجونا محي كده يجين وات دجحانتي وين دجحانتي أو مش كورسان إن فوسي وهل أبور دمسترن فوسي صورة دا قروح دا بدل إحردن إن فرشحنا كنا كم وغضو مصوباً دكتاي أما تستي برشوين تا إن أدوك دي على دي سكون نول ولي تاسا ويسا صعت إن شاء الله أيان سيدان بحندون إنا برشديني أركان وحين سمايا إن وات هاي كيباد هادانا كوحيك سيسي سوكا كوحيك تواكن فبدوين نبادة جيد وحوين وجيد كي تمرتا أما جيد قنب وين مركز أنا ما تشعل هاي جيت كقنبة أديت إيو عدد قصير عصا إيو إن مركز تا ضي حياة عدد وين جمع مغنا هاي إن وات هاي إن فوسيا وحشرة محل راه دا إن مركز وح صور رسو إن وح أبا هنت هاي إن خرش أم بدر قالة إن رنشيك سو قدرتو إن محل هذا برشيد سو يبستو رنشيك رنشيك لدوانا إن هاي ستو مترى قف حق دقالها كعاويي أم با إن محل هذا إن كودي رجليي إن تصور لا بحنا قطو أدري هذا كرمسو وجدت إنه واحد أطبع واحد نغني سانيو واللي بقى جسمة عمر مجاني سجاي عاوي إن أيام وكهري أنا وحبان خرش سيدن أنا وحبان سيدن أي سجاي عاوي إن سجاي يوم حكوا هذه قويسكي أمبريلا إن مركز آدم هاد نغني وصفة بيعوي وسيدن شعلة أين هلا ماشى إن مش تجاوب أد إن كصورته أدق إسكال إذا هاي أودجنت هاي مش جوري جايات كل حصورته بعدين كان واحد كصورة إن حاجة صنيع حاجة مال بقى ياليسي سيدن صور كا أنا حاجة صن كطبقة إن عقباتك قبصتي أنت صوري سي إن مشكلتك قبصتي عم بقى عقبات كهرتي مدي أو هاد نكسو جدبتي مش تاع ماي وح عقبة وما نأرك الحمد لله إن هذه أد أرتست هاي إن محل راه دا إن أرديها نواد كدر ستاي سيدن فيلا يو ما أنتي مارتون كالحيلات لحيت ومن كي فبروري إن أرد كل قبتي أياد كشرتي ممركز ليري وحلا قبني يا أرد سومالي عدام با ولو قدر تمايا أيه كقول دلتي إسلام مركز إن أردو مسي هري أياد سو أرد كشرتي مركي هري أيان أركي تشانس كا حاجة فيسبوك مركز واحد سري بتشانس كجرسي إن قصوا عقاب أيان لكل مي لكن الحمد لله مركي بأيان إن ترتكي وان قبلي مركي وان أرضي مركي حتى أيان هلاي كان وناكسن كان صدحات إن أرضي محل كالمتي صدحان نقولي بكوجولي ستي إن مركا إمس كيلومتر أياد أرضي كالمتي أيانة كجشي وحن أرضي عن 8 كيلومتر 8 كيلومتر كانت صدحان نواد جشي مركا أرضي سمح دريم سي محد كهوين ند إن القاضتو إن سيدنا وذا أركينا بلادي كانت صدحان لجسيي أي فوسي كانت كهيستها وأنا دي رجلين ولي بحق هبلها إن فرقة ككعان أي ولي بسميان تمعسي نواوت هاي شرف نواوت هاي محل راه دا إن كضيشنا نواوت هاي إن فوسي كوضا ضيدان إن فوسي درين كاعم
معبر كرتا إسلام مالنتاس ما قياسي كرا وعيو مرة من سن إنا نقوني كاس لحد واللي جيب مرسن واحد نصري هدف كي وندوني مركب وراي أنا أرضو بس إنهم وحين شعلة أنا سمي لكن اسمه أنا كالين بقيا نقاريا الحمد لله إن وح كستود استرا هذا قبوبا وكوف دودانا يعني هدي نيدو هاي صوصي دي فوسي إنو شاكتاي إن إمي كما إسلا هذا هاي قد كقيب قل كرتا أرد كلا وحاند أرد كرتا 8 كيلومتر بعد هذا الأرد دي أرد كبدن أيد أرد كرتا نيد دادو مكو جرتا كالين تكو بادي نسو ميلا نورا نقشو بيقو جرتا إلا لباطن كيلومتر أيا تاسا أيا هن بيقو جرتا إنا أردو هدي اللي رادو إن أرد كم هل كبات كجح هذا يمال أنتي مثل إمي كوات كم عصتا وات سي وسي محل راد ديار جرودة إن تسي أد أرد كلا يي كالين كلا عدو كشوا حالياً إم كوا إن كبر من عيارة حاجة إن قريبة اللي بحدا مركز أنا وسبورت كأد في هذا سوف عنها وات عش هاي إلا حد إن كبدو ما تيجي عن تاع إن هبلو عيارة يعني باسكت كالوريني بس لا تي لوك تاتكو درتي تي لوك طويل وات هاي إن فوس يوحويان قبر أرتسا وأنا قبر أوردي هنا سيدا إنو شكتي كوبدي نو كو درتي سبورتس كان وي تشعش هاي تمر فربضان وعاو شاشة دي ستارتي فيك داوانا يا محادو سو تشيدين لهايد أو يوغونا كل همية أو تشعل إني أوردان يا إن أن كوبي تشيرين محادو لابد بو سو تشيدين لهايد وحنقول لها إن أقل هذا تهاد ما هو ناكشون أنا لسكت شو وأنا وأنا إير دقائق على السمية مركزة وأنا إن بدن وأنا ضلحاتي هن وعدوين ما أنت النوشي ووقت جس آد يرتاعي مركزة أنا وح فعلا نتمسد ما قاعد أنا تصورت إن محك هذه إن مضحى والدك أنا صراع أنا قاعد مركز أنا واحد دوني إن يجا ندري قليون إن حرالة إن وش يجا إن واحد سميان فعلًا السميان واي أدويه دوما والله بع شويًا إن متشر تعلو قد كلا لو قد كلا أتكو هذا الشو مركز لقتك تسوى مالجا وحنكو هذا اللي كرا في عربي في إنجليزي يا فرنسيس إن هذا المانت استرادو فوسي عسون يدين كي بعض استرتي في عسون ما دو سمية أنت نوعية تعلال هيدين أنكو عسونا أنكو سمينا أنت عالمي إذا أنت كريستا ووان برتاي ومركزة إنك سو سمالي دو حي تعلي باصي بدرس لك أنا مو حسن كبحي مركزة أنا واحد تعلي أنا واحد وا أنت وين ودمال عرب يو ودمال كوي إن يوروب تكمي دا إن أنا أنت أساسا كلا نكر إن أدوك مركز كرينا سو أنا جو هادا نسنا رهنا فوسي عسوم عن تنوعية فوسي تعلان لهيدنا نكون عسونان أكرنا وأنا واحد عش يلا تبستان عن تأذ حس السمك شرتو وشتا محك مدا حوي لسانة كمدا بيتزا كمدا واحد انتوين كوا أنا عربها كمدا سلام كبسة كمدا مجبوس تتكاك كمدا وحياه أنا انتوين كوطن كخليج كمدا أنا قرنية aad iyo aad jecelahay darawalad ma tahayo gaariga ma ku darsatay marada sports iyo gaariga aad iyo aad isku facayna wan jecelahay waliba masaafadii kugu dheereed ilaa intee ayaad waday ma ka baxday in magaalada aad ku nooshahay gobol kale ma ugu talowday adigoo gaariga wada taasa wali ma gaarin ilaa aan gaarin mid ila kun dawam ay inay noqonaysaa waxaan doonay inaan gaaro ilaa meel fufug aad ku tartantaba إن شاء الله. إن قنتي يجب جبذي برنامج كهل أبور كهير قلي وح عاوي لقاسي برنامج كقروح ذا بدله يولي بعويس كقروح ذا بدله فوسي أحمد عمر إن فوسي وقبل ده سد إنوش أكتب أرتس كا صور ذا قروح ذا بدله أنا صورتي من إلاوين صور كابا جران كناه يولي بحاجة يقدم بيا له قروح ذا بدله وحيس إنوش أكتب وداوس. صور كم وحي وطاوس إن وحن سري بل شمبرها كم بدا أنا صورت شمبرتها إندية كم بدا أيام كلاراتها تعيشها أيام ما واحد هذا حسي واحد إنك صور واحد نركي سقو أخطر لكن واحد سري بلوغة كتر مركز صور كطاوس أنا صيدا يعني أنا كهلي بنسمي إن أنت إيه لك بكو قاعدة تي داوس كان قروح تبدل لي مركي أتصورسي وقتي جا لبعشو دان أتصورسي een isagana sawir kale ayaa hoos yeela daawska oo aad gacantaada ku xaran ee ku sawirtay amba farshaxankaagi quruxda badnaa aad ku qabatay een isaguna waa faraawlo isku jira sidan anaga daawadayaashu baan arkayno waxa weeyaan inta calinta soo qabtay geed kasta ayaan dhigay xagan kadib beefkan isticmaalay ayaa sawirka saasan u qabtay calinta een geedka ayaad ka sawirtay miya tahay
مركا فراول بدك سو سارسي ها وحن سري بلا شيء قرح بدن سميسو فكذا وحن كأرك إنترنت كان مركا سو وحن سبب سيد طبق كنت هي قبل قبدي برنامج كهلا بور كهير قال لي إيه ولي ببرنامج كان عاوة سو بندقنا إيه فوسي فرشي حن كذي فوسي يالك يدك السلام سا يدقوم هاد علي نساء شاشة ستار تي في وحن سلامي هويو أبو إيه وحن سلامي ريرك رايك قويس كيجي إنه والله هي حبلا والله هي إنه مدي يو أهل أهلدي قرابتي أصحابتي لما أذن دي سلامي يو وحن سلامي مدحوينا جمهورية سوماليلاند يو وحن سلامي إن ضدك دمانت كم شاشة تكون ضدك نضامني يمكى أذن سلامتين صور كم وحن سري بال إن وحد صورتها كلمة عربية مركز مسك أحد وحي صور علي الله أكبر مركز أنا وحن سري بال هبين أو ضيحة يمحوك هذه كلمة ذا أنت نقرأ أي أنت سمي سو إن كلمة ذا قروح ذا بدل يصور كاولي باقي مها له أي كسو قب قبي سي إن فوسي الله أكبر إن ولي بقى عنت ذا فرشحن كذا أيان كجت جينا برنامج كهل أبور كهير قلي أنا جيب هذا ستار تي في يو إن محل هذا إن فوسي أحمد عمر بوحان دلنا النهاي الله أكبر يصور كذا ولي بقروح ذا بدل أي قعنت كويسو أنت إنه برنامج كان لما بدأ إنه كل مدونه وحن دقيقة تجينا كل أنت وعن أو ناكسن هذه شاشة ستار تي في وإذا كده عفوا برنامج كاسي واحد كداون كرتان بيج كان كله ناي فيسبوك يو ولا يوتيوب كستار تي في وحنا إذا لنا هاي كاميرا دالي هنكاجا مرون إيمو برنامج كهلا بورك هيرجلاي